السلام علیکم۔ اینو ای بسٹ the coverage سے کن۔ دا اسہ بھاز اہم ءُ فیصلہ اس مننگ ٹی، فیصلہ بلکہ مسنے۔ او دا گاڑیکو سلوکو اور مخلوق ہم بننگ ٹی ءِ۔ دا آمد و رفت جاری ءِ۔ اور دا پروگرام نا جاگہ ءِ کہ پاو بروخت مخلوق ءِ کرے اطلاع رسینگے، جوان انگا خبر اور جوان انگا نیوز۔ The channel نا کاریم ہم ہندادے کہ بروخت مخلوق ءِ انفارم کننگے، سیف دینی اور تراسیزی قوم نا ہرا کہ فیصلہ ءِ بھاز خوبصورت ءُ کہ اوٹی سردار محمد اسلم بھاز بھلو رول اسے، او اونا ٹیم ئنا اخس کہ مسنو اور پروگرام تقریباً تقریباً اسٹارٹ ءِ، توار ہم بننگ ٹی ءِ آواز اور مخلوق نا آمد و رفت ہم جاری ءِ۔ تو ای خواہسٹ اسٹارٹنگ ہم بالکل دانا پروگرام نا کوریج مرے، مخلوق ءِ پیشن نا مخلوق ہرا سنگت آک ننا کوئٹہ یا پیشن، امریکہ یا پین ملک ٹی ءُ، اوفتے ہم اطلاع ملے کہ اسہ ایکٹیویٹیز اسے بھاز بھلو۔ دا خنسہ گاڑیکو، گاڑی تا اسہ بھلو کیپ اس ہلوک ءِ، بھلو پروگرام اسے تاریخی ءُ۔ تو ای خواہسٹ کہ دا پروگرام ءِ کوریج ملے اور دا فوراً اطلاع مخلوق ءِ رسینگے اور مخلوق نا آمد و رفت نا سلسلہ ہم جاری ءِ۔ اور دا پروگرام ءِ کہ ارے کوریج کننگ نا۔ خیریت ءِ؟ اچھا، ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک، جوڑ تکڑا، طبیعت برابر، مہربانی، شکریہ۔ تو ای خواوہ کہ دا اہم انگا پروگرام آک، سنگت آتا ایکٹیویٹیز آک، دا گاڑیکو سلسلہ، السلام علیکم سر، ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک، مہربانی۔ دا سلسلہ جاری ءِ۔ ای خواہسٹ کہ دا پروگرام بروخت اسہ ویلاگ اس جوڑ مرے اور دا تاریخی ءُ فیصلہ سے ہرا کہ the get ءِ، باقاعدہ سسٹم اسے، نظام اس چلینگ ٹی ءِ۔ اور ای خواوہ کہ دانا مکمل کوریج مرے اور دانا بروخت فوراً کائے۔ دا ہمو جاگہ ءِ۔ السلام علیکم سر، ٹھیک ٹھاک، طبیعت برابر، جوڑ تکڑا، طبیعت ٹھیک۔ دا پروگرام نا ایریا ءِ۔ بلوچی حال احوال مس۔ اور ڈاکٹر عالم عجیب سلوک ءِ۔ اور سیف دینی مینگل، ڈاکٹر نا چنکو شارٹس ہلینہ۔ شیر و شکر مسن۔ الحمدللہ، صدا سال آتا دا جیڑہ، دا تنازع، چنکو اسہ خشکاوہ نا ڈغار اسے کن۔ چنکو ویلاگ اسے جوڑ کیو اور دادے راہی کیو۔ ہرا کن ہراڑسکا سر کرے معاملہ ءِ۔ بہرحال اللہ نمے خیر ایتے۔ او دا خیر کن تینا ورنا انگا، گچین انگا، زیبا انگا سردار، سردار لیاقت جان امیرزی مینگل ءِ نن کل آن بھلا دا ڈغار، دا زمین، دا ہستی، دا کائنات نا کل آن بھلا تحفہ۔ عظیم انگا اللہ و اللہ نا عظیم انگا کلام قرآن پاک ءِ جناب حاجی حفیظ اللہ سیودینی مینگل نا دو آن اودے تحفہ تننگ ان۔ ہندا اومیت اتون کہ دا قرآن، دا قرآن شریف، دا قرآن مجید سردار لیاقت جان امیرزی مینگل نا کوپہ غا مرے، اونے اللہ ہمت ایتے۔ دا ہرا ہرا جاگہ ٹی، نوشکے نا ہرا ہرا خلق ٹی، ہرا ہرا قوم ٹی، ہرا ہرا قبیلہ ٹی خاخر لگنگ ٹی، دا قرآن نا کمک ءِ کہ نے اللہ توفیق ایتے، نے ہمت ایتے، و ہندا قرآن نا صدقہ اٹ، ہندا قرآن نا طفیل اٹ اللہ پاک نے سلامت تخے و نے توفیق و ہمت ایتے۔ ای تینا کوپہ حاجی حفیظ اللہ مینگل صاحب آن خواست کیوہ کہ او برے قرآن پاک ءِ سردار لیاقت جان امیرزی مینگل صاحب نا دوٹی ایتے۔ اللہ اکبر۔ اللہ نا گچین آ کلام نا تلاوت ءِ کننگ کن داسہ ای خواست کیوہ قاری محمد انور محمد حسنی صاحب آن کہ او برے اللہ نا گچین آ کلام آن گڑاس آیات نن کہ خوانے۔ قاری محمد انور محمد حسنی صاحب۔